نحمده ونصلي على رسول الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم آج ہی کاٹھ چ بیٹھے ہوئے بزرگ کو گراؤ السلام علیکم میں اپنے پتری جی مخدوم صاحب دا اپنے چاچے دا تمام ان برادریاں دا مشکور ممنون ہاں سٹے سیکٹری صاحب دا بھی مشکور ہاں کہ انہوں نے ساڈے بارے میرے والد دے بارے تریفانہ کلمات آکھن میں انہیں بھی دل دے طرح رہے نال شکریہ ادا کرنا جامنے دی بستی سنگا میں کچھ بخاری یونا کو سلدا تے اساں ترائے پشتے تو انہیں بزرگ بھراویں نال گزرے پے ہیں تو گزرے دے راسوں میرے کو یہ بھی پتہ ہے کہ چک ڈاون بھی تھائی آدھے چک مانو بھی تھائی آدھے کچھ بخاری بھی تھائی آدھے کیڑے بندے کا کیڑا نا ہے تو کیڑی بستی کا کیا نا ہے کیونکہ میں ہمیشہ بندہ جل مرد نا بلا اتھائی با اسلام آباد ہی ہے تو بھاویں لندن ہے چاپ تے آندا اتھائی ہے تو آڑی تے میری پہچان ہی دھرتی نال ہے ہی علاقے نال ہے میری پہچان ہی علاقے نال ہے چاہے میں جتوں ایم پی بنے والا ہاں میں تو رب پوت میں ہمیشہ اے لوگوں کو ڈسائے زبان نہ ڈسایا عمل نہ ڈسایا کہ میں دھوڑ کوڑ دا میں ہی علاقے دا والا ہی علاقے دا پوترا تے عملی طور تے ایک گل ہی دسن جانی ہو جاں اے جڑے پھل تو میں پوائن میرے تے سٹے ان پھلوں دی خوشبو صرف نک تک تے بندے دی خوشبو جگ وچ ہو گئی امیدوار بعد جاندے اوندا ریکارڈ عوام کرے پہلے آوندے اوندا پتہ لگدا کیڑی رنگ نسل دا بندہ ہے کہ جے مزاج دا بندہ ہے اسا کیا تو اپو اپنا دسوں یہ سارے لوگوں کو پتہ ہے میں ہمیشہ ہر اون خاندان ہر اون سردار نواب دی عزت کیتی ہے کیونکہ خاندان دے لحاظ نال وہ صاحب عزت لوگ ہیں لیکن میں انہیں دی ای چیز دا مخالف ہاں میرا والد بھی ہی شاید مخالف ہے کہ میں ایک گزارش کرنا تو آپ یہ چودھری ملک خان جام مخدوم نواب سردار سارے ٹائٹل ہیں ڈٹھا ونجے تے اس سارے اللہ دی مخلوق دے خادم ہیں کوئی پیر بار دے خدمت کرن دے کوئی سردار بار دے خدمت کرن دے کوئی مخدوم بار دے خدمت کرن دے کوئی ایم پی اے بار دے خدمت کرن دے کوئی مولوی بار دے خدمت کرن دے کوئی ذمہ دار بار دے خدمت کرن دے کوئی تاجر بار دے خدمت کرن دے کوئی سنتکار بار دے خدمت کرن دے اے تخت و تاج پوچھی کہیں دی کہ نہیں صرف اللہ تعالی دی جرا ہی اللہ دی مخلوق دی خدمت کرے سی تے نیت صاف رکھے سی اللہ تعالی پھل پھول ضرور لے سی میں اے نظریہ دا مالک ہاں کہ میرے رب کریم نے جیندے ہتھوں کام کراونے وہ بندہ خود اللہ دا شکریہ ادا کرے جیندے کنوں کام نہیں کراونا تہاڈے میرے سامنے ہے نا بھئی جڑے لوگ اپنے آپ کو مائیں مائیں کریں دے رہ گئے انہوں نے محلات ہیں تاج ہیں عوام کہنی مدرسے ہیں طالب علم کہنی دربارہ ہیں مرید کہنی وہ میرا رب دے کریم کہیں نہ محتاج کہنی تو ذرا غور کر کے دیکھو جیندے واسطے عرش محلہ تو کیوں چھوڑے لاندھان جنہیں دے واسطے چند ٹکڑے تھی میں دہا جنہیں دے واسطے نماز رک میں دی ہے جنہیں دے واسطے سیدھا نہ چبدا ہے جنہیں گرو پوچھتے جنت دے فیصلہ تھی نیان وہ بے نیاز ہے کیا انہیں کو کوئی دیر ہے کہ بال پیر دی ایڑی رگڑے تے آپے زمزم نکل آوے نہ نکل سکتا ہے وہ بے نیاز ہے میں خدا ادھر کہیں خدا نہ
మేకు మన్ జరే మేకు మన్ జన్నత్ మాలిక హై ఓ తాజ్ ఓ తఖ్త మాలిక హై تو غور کر کے دیکھو کہ اللہ پاک نے سرداری کی پوری کی ہے جائے تے واسطے دنیا بڑھائی گئی ہے بہانا تے میرا آقا ہے حضرت محمد صلی اللہ علیہ وسلم جدے واسطے کنات بڑھائی گئی ہے تسا غور کرو کہ میرے رب کریم نے فرمایا میں بھی درود پڑھتا میرے فرشتے ہی پڑھ دیں تسا ہی پڑھو میرا رب کہندا میں ان دے واسطے کنات بڑھائی ہے میرا رب کہندا کہ مولا میٹھا مدنی اگر تو نہ پیدا تھیندا میں کنات ہی کنا بڑھاواں اللہ پاک نے ساری زندگی میرے ماں حضور نے بیماریوں کو